बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम प्यारे दोस्तों, रात बिस्तर पर लेटने से पहले ये आयत पढ़ने वाले की तमाम फ़िक्रें दूर। दोस्तों, सूरह बकरा की आखिरी 2 आयत हैं। ये आयत आप रात सोने से पहले पढ़ें या फिर सुन लें, इनकी बहुत ज़्यादा बरक़ात हैं। एक तो सारी रात आपको सवाब हासिल होगा, ऐसे जैसे आपने सारी रात इबादत की होगी। दूसरा, फ़रिश्ते आपकी हिफाजत के लिए अल्लाह पाक मुकर्रर फरमाएगा जो सारी रात आपकी हिफाजत करेंगे। सूरह बकरा की आखिरी 2 आयत समात फरमा लीजिए। आपने ये सोने से पहले ज़रूर पढ़नी है। आमनर रसूलु बिमा उन्ज़िला इलैहि मिर रब्बिही वल मुअ्मिनून कुल्लुन आमन बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही ला नुफ़र्रिक़ु बैना अहदिन मिर रुसुलिही वक़ालू समिअना व अताअना गुफ़्रानक रब्बना व इलैकल मसीर ला युकल्लिफ़ुल्लाहु नफ़्सन इल्ला वुसअहा लहा मा कसबत व अलैहा मक्तसबत रब्बना ला तुआख़िज़ना इन नसीना औ अख़्तअना रब्बना वला तहमिल अलैना इस्रन कमा हमलतहु अलल लज़ीना मिन क़ब्लिना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिहि वअफ़ु अन्ना वग़फ़िर लना वरहमना अंत मौलाना फंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। प्यारे दोस्तों, सूरह बकरा की आखिरी 2 आयत पढ़ने के बाद आपने सोने से पहले ये तमाम दुआएं पढ़नी हैं जो भी आपको पढ़कर सुनाने वाले हैं। इंशाअल्लाह इन दुआओं के पढ़ने से रिज़्क़ में खैर व बरकत होगी। अल्लाह पाक घर में खुशहाली लाएगा। घर के अंदर जो भी परेशानियां होंगी वो ख़त्म होंगी। लिहाजा आपने इन दुआओं को पढ़ कर सोना है। तो आइए दुआएं समात फरमा लीजिए या फिर इन दुआओं को मेरे साथ मिलकर पढ़ लीजिए। हाँ, अगर कोई शख्स इन दुआओं को पढ़ नहीं सकता तो सिर्फ़ इन दुआओं को सुन ले और उसके बाद अल्लाह से दुआ मांगे और फिर सो जाए। या अज़ीज़ु या जब्बारु या मुतकब्बिर अस्तग़फिरुल्लाह रब्बी व अतूबु इलैहि ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह इन्नल्लाहा अला कुल्ली शैइन क़दीर या हय्यु या क़य्यूमु बिरहमतिका अस्तगीथ ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल फत्ताहिल अलीम या रहीमु या रहमानु या जारल मुस्तजिरीन या वलियल मुमिनीन या साहिब कुल्ली गरीब ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल गनी ला इलाहा इल्लल्लाह हुवर रज़्ज़ाक़ या अल्लाह ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन व इलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम अल्लाहुम्मा अग़फ़िर ली वरहमनी सुब्हानल गनिय्यिल अज़ीम या मुसब्बिबल अस्बाब सुब्हानल अलिय्यिल आला सुब्हानहु व तआला सुब्हानल क़ाइमिद दाइम सुब्हानल हय्यिल क़य्यूम सुब्हानल हय्यिल लज़ी ला यमूत रब्बिग़फ़िर ली ज़ुनूबी इन्नहु ला यग़फ़िरुज़ ज़ुनूबा ग़ैरुक अस्तग़फ़िरुल्लाह रब्बी वरहमनी फ़ल्लाहु खैरुन हाफ़िज़न व हुवा अरहमुर राहिमीन अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफ़िअन व रिज़्क़न तय्यिबन व अमलन मुतक़ब्बला ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम रब्बना अलैका तवक्कलना व इलैका अनबना व इलैकल मसीर अस्तग़फिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम हुवल हय्युल क़य्यूम गफ़्फ़ारुज़ ज़ुनूबि व सत्तारुल उयूबि व अतूबु इलैहि अस्तग़फिरुल्लाह रब्बी व अतूबु इलैहि अस्तग़फिरुल्लाह रब्बी वरहमनी
أستغفر الله وأسأله التوبة، أستغفر الله العظيم، أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، سبحان الله رب السماوات السبع ورب العرش الكريم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله وحده لا شريك له، أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا الله رب السماوات والأرض ورب العرش العظيم. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله سبحان الوكيل الكفيل. يا وكيل يا كفيل، يا ملك يا قدوس يا سلام، يا ذا الجلال والإكرام. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. سبحان الله وبحمده، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين، وإذا مرضت فهو يشفين. قل هو للذين آمنوا هدى وشفاء. اللهم عافني في بدني، اللهم عافني في بصري، اللهم عافني في سمعي. لا إله إلا أنت، أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. يا عزيز يا جبار يا متكبر، أستغفر الله ربي وأتوب إليه. لا إله إلا الله محمد رسول الله. إن الله على كل شيء قدير. يا حي يا قيوم برحمتك أستغيث. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان الفتاح العليم. يا رحيم يا رحمن يا جار المستجرين، يا ولي المؤمنين، يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. اللهم اغفر لي وارحمني. سبحان الغني العظيم. يا مسبب الأسباب سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم، سبحان الحي القيوم، سبحان الحي الذي لا يموت. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. أستغفر الله ربي وارحمني، فالله خير حافظا وهو أرحم الراحمين.
اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه. أستغفر الله ربي وأتوب إليه. أستغفر الله ربي وارحمني. أستغفر الله وأسأله التوبة. أستغفر الله العظيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. سبحان الله رب السماوات السبع ورب العرش الكريم. لا إله إلا الله وحده لا شريك له. له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا الله رب السماوات والأرض ورب العرش العظيم. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله سبحان الوكيل الكفيل. يا وكيل يا كفيل يا ملك يا قدوس يا سلام يا ذا الجلال والإكرام. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. سبحان الله وبحمده. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين. قل هو للذين آمنوا هدى وشفاء. اللهم عافني في بدني. اللهم عافني في بصري. اللهم عافني في سمعي. لا إله إلا أنت. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. يا عزيز يا جبار يا متكبر. أستغفر الله ربي وأتوب إليه. لا إله إلا الله محمد رسول الله. إن الله على كل شيء قدير. يا حي يا قيوم برحمتك أستغيث. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان الفتاح العليم. يا رحيم يا رحمن يا جار المستجرين. يا ولي المؤمنين. يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم اللهم اغفر لي وارحمني سبحان الغني العظيم يا مسبب الأسباب سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان القائم الدائم سبحان الحي القيوم سبحان الحي الذي لا يموت رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك أستغفر الله ربي وارحمني فالله خير حافظا وهو أرحم الراحمين اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا لا حول ولا قوة إلا بالله العلي العظيم ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه أستغفر الله ربي وأتوب إليه أستغفر الله ربي وارحمني أستغفر الله وأسأله التوبة أستغفر الله العظيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب السماوات السبع ورب العرش الكريم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا الله رب السماوات والأرض ورب العرش العظيم لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله سبحان الوكيل الكفيل يا وكيل يا كفيل يا ملك يا قدوس يا سلام يا ذا الجلال والإكرام وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين سبحان الله وبحمده وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء اللهم عافني في بدني اللهم عافني في بصري اللهم عافني في سمعي لا إله إلا أنت أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم يا عزيز يا جبار يا متكبر أستغفر الله ربي وأتوب إليه لا إله إلا الله محمد رسول الله إن الله على كل شيء قدير
या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीथ ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल फत्ताहिल अलीम या रहीम या रहमान या जारल मुस्तजिरीन या वलियल मुमिनीन या साहिब कुल्लि गरीब ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल गनी ला इलाहा इल्लल्लाह हुवर रज़्ज़ाक़ या अल्लाह ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन व इलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम अल्लाहुम्मा अग़फ़िर ली वरहमनी सुब्हानल गनिय्यिल अज़ीम या मुसब्बिबल अस्बाब सुब्हानल अलिय्यिल आला सुब्हानहु व तआला सुब्हानल क़ाइमिद दाइम सुब्हानल हय्यिल क़य्यूम सुब्हानल हय्यिल्लज़ी ला यमूत रब्बिग़फ़िर ली ज़ुनूबी इन्नहु ला यग़फ़िरुज़ ज़ुनूबा ग़ैरुक अस्तग़फ़िरुल्लाह रब्बी वरहमनी फ़ल्लाहु खैरुन हाफ़िज़न व हुव अरहमुर राहिमीन अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफ़िअन व रिज़्क़न तय्यिबन व अमलन मुतक़ब्बला ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम रब्बना अलैका तवक्कलना व इलैका अनबना व इलैकल मसीर अस्तग़फ़िरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम हुवल हय्युल क़य्यूम गफ़्फ़ारुज़ ज़ुनूबि व सत्तारुल उयूब व अतूबु इलैहि अस्तग़फ़िरुल्लाह रब्बी व अतूबु इलैहि अस्तग़फ़िरुल्लाह रब्बी वरहमनी अस्तग़फ़िरुल्लाह व अस्अलुहु तौबा अस्तग़फ़िरुल्लाहल अज़ीम अस्तग़फ़िरुल्लाहल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि अस्तग़फ़िरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि ला इलाहा इल्लल्लाहुल हलीमुल करीम सुब्हानल्लाहि रब्बिल अर्शिल अज़ीम सुब्हानल्लाहि रब्बिस समावाति सब'i व रब्बिल अर्शिल करीम ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द युहयी व युमीतु व हुवा अला कुल्लि शैइन क़दीर ला इलाहा इल्लल्लाहुल अज़ीमुल हलीम ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु अहदन समदन लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम ला इलाहा इल्लल्लाहु रब्बुस समावाति वल अर्दि व रब्बुल अर्शिल अज़ीम ला इलाहा इल्लल्लाहुल मलिकुल हक्कुल मुबीन ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वकीलिल कफील या वकीलु या कफ़ील या मलिकु या क़ुद्दूस या सलाम या ज़ल जलालि वल इकराम वक़ुर रब्बिग़फ़िर वरहम व अन्त ख़ैरुर राहिमीन सुब्हानल्लाहि व बिहम्दिहि व नुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाउन व रहमतुल लिल मुमिनीन व इज़ा मरिदतु फ़हुव यशफ़ीन क़ुल हुवा लिल्लज़ीना आमनू हुदन व शिफ़ाअ अल्लाहुम्मा आफ़िनी फ़ी बदनी अल्लाहुम्मा आफ़िनी फ़ी बसरी अल्लाहुम्मा आफ़िनी फ़ी समई ला इलाहा इल्ला अंत अस्तग़फ़िरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि
अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिहि इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم يا الله يا رحمن يا رحيم دل معراك مستقيم بحق إياك نعبد وإياك نستعين ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد लिल्लाहि रब्बिल आलमीन। प्यारे दोस्तों, आपने आज रात सोने से पहले ये तमाम दुआएं पढ़नी हैं। इंशाअल्लाह पुरसुकून नींद आएगी, ज़िंदगी में खैर व बरकत आएगी और परेशानियां ख़त्म हो जाएंगी।